بی این پی کے مرکزی رہنما جہانزیب بلوچ نے وش نیوز کے ہیڈ آفس کا دورہ کیا۔ وش نیوز سے گفتگو کرتے ہوئے وش نیوز کی ٹیم کے کام کو سراہا اور مبارکباد پیش کی۔ بلوچستان کے سیاسی صورتحال پر انہوں نے اپنے خیالات کا اظہار بھی کیا۔ وش نیوز مروچی بگندے باز وشیں ہبرے کہ چیزے ماہ و مدتاں بعد، وقت و مدتاں بعد مروچی وش نیوز ءَ پدا وتی راجی خدمت، بلوچ مخلوق ءَ را خبر رسانی خدمت و سرپدی دئیگ ءَ وتی کار ءَ را یک رندے پدا وش ءَ، وش ٹیم ءَ وتی ہما جہد ءَ را پدا شروع کرتہ۔ آئی واسطہ ما وش ءَ را، وش ٹیم ءَ را مبارکبادی دیں و ہمے امید ءَ گوں کہ انچو کہ سرا وش نیوز ءَ، وش نیوز ٹیم ءَ و خاص کر واجہ احمد اقبال کہ آئی بلوچی زبان ءِ حوالے ءَ، راجدپتر ءِ حوالے ءَ و بلوچ مخلوق ءِ جیڑہ و جنجالانی حوالے ءَ، آیانی مسائلانی حوالے ءَ کہ یک جد و جہدے کرت و وتی قومی زبان ءِ تہا یک نیوز چینلے بندات کو، تقریباً 11 سال و ساری۔ آ خدمت و آ جد و جہد پدا جاری ایں۔ اے مئے واسطہ، بلوچ مخلوق ءِ واسطہ، بلوچستان ءِ واسطہ حوصلہ افزائی ءِ گپے و وشی ءِ ہبرے۔ بلوچستان ءِ حوالہ ءَ شما جست کو کہ بلوچستان ءِ تہا انونیں حالات چے وڑا آیاں، بلوچستان ءِ مستقبل چے وڑا رو، اودے معاشی حالات، اودے سماجی سیاسی صورتحال چے وڑا آیاں۔ بلوچستان ءِ تہا انون چک شما سرپدے کہ چیزے روچ ساری بلوچستان ءِ صوبائی حکومت ءِ تہا تبدیلی اتہ، نوکیں وزیر اعلی اتہ۔ آئی تعلق و ہما پارٹی، اشیں پارٹی، یکیں پارٹی ءَ وتی وزیر اعلی بدل کو، بلوچستان عوامی پارٹی ءَ ساری ءَ 40 ماہ تقریباً آئینی جام کمال وزیر اعلی ات۔ انوں قدوس بزنجو صاحب اتہ۔ آیاں 40 سال ءِ تہا، 40 ماہ ءِ تہا یقیناً جام کمالی حکومت ءِ کارکردگی انتہائی مایوس کن ات۔ بلوچستان ءِ مخلوق ءِ مسئلہ و جنجال آیانی پرائرٹیز انت نیست اتنت۔ آ گوں آیاں انت دلچسپی نیست ات۔ اور ہمے چیز ریفلیکٹ بو آیانی پالیسیانی تہا کہ آ ہمایانی ذات ءِ ارد و گرد ءَ چرتنت، ذاتی ایجنڈا ءِ سرا آیاں کار کرت۔ اور نہ مخلوق ءَ را اعتماد ءِ تہا زو، نہ پارٹی، نہ سیاسی نمائندہاں اعتماد ءِ تہا زرت۔ و یک انچیں رویہ و پالیسی اختیار کرت کہ آئی مخلوق ءَ را بدظن و متنفر کو۔ امن و امان ءِ مسئلہ بہ بیت، روزگار ءِ مسئلہ بہ بنت، ترقیاتی اسکیمانی مسئلہ بہ بنت کہ آیانی تہا انچیں ترقیاتی اسکیم کہ آیانی عوام ءِ واسطہ براہ راست ہچ فائدہ نیست ات، وتی ہما خاصیں مخصوصیں حلقہ ءَ را فائدہ دئیگ ءِ خاطرا آئی تہا پدا کرپشن و بدعنوانی وتی عروج ءَ ات۔ یقیناً اے دریں عملاں چہ مخلوق ءِ تہا مایوسی اتہ۔ نوں قدوس بزنجو گورنمنٹ نوک اتگ ات، اتہ نوں انچو کہ سرا جام حکومت کہ نوک اتگ ات، بلوچستان نیشنل پارٹی ءَ ہما گوں نیک نیتی ءَ جام کمال حکومت ءَ را اے پیغام ہم داتگ ات کہ ہما ہر وڑیں تعاون، کجام کارے، کجام پالیسی، کجام لائحہ عملے، چونیں منصوبہ بندی کہ آ پہ بلوچستان ءِ واسطہ، پہ بلوچستان ءِ مخلوق ءِ واسطہ آیانی معیار زندگی شرتر کنگ ءِ خاطر، آیانی مشکلان کم کنگ ءِ خاطر اگر کننت، یقیناً ما آئی حمایت ءَ کناں، اخلاقی و سیاسی۔ ہمے حوالہ ءَ ما قدوس بزنجو حکومت ءَ را ہم گوشتہ، اش اپوزیشن ءِ نیمگ ءَ، اپوزیشن جماعت ءِ نیمگ ءَ، بلوچستان نیشنل پارٹی ءِ نیمگ ءَ کہ چوناں کجام کہ مثبتیں شما عملی کنے، ما حمایت کنے۔ بلے انچو کہ تو مستقبل ءِ گپا را جت، گڑا مستقبل ءَ یقیناً عوام انچو کہ مترا گو کہ اے 40 ماہ ءِ کارکردی اشی مایوس ایں، خاصیں امید آیاں نیست۔